اسلام عليڪم يا علي مدد آئون آهيان توهان جي پنهنجي فنڪارا نگهت ناز جيئن ته ڪل کان وٺي فيس بڪ تي منهنجي لاء هڪڙي فيڪ نيوز هلائي رهيا آهن پوء هاڻي جنهن به هلائي آهي الله ان کي ڏسي ٿو ظاهر آهي منهنجي دل ۾ منهنجي دل مان ان جي لاء دعا ڪون نڪرندي ماء وارو به هوندو ڀيڻ وارو به هوندو نياڻي به هوندس سو افسوس ڪري سگهجي ٿو ان تي باقي مون کي هڪ ڳالهه جي ڏاڍي خوشي آهي منهنجي لاء منهنجا سنڌي ڀائر اٿي پيا ۽ انهن ڳالهايو ۽ سٺي دانگي ان جي منهن تي ملي اٿن ۽ مان انهن جو تهه دل سان شڪريه ادا ڪيان ٿي مولا توهان کي شاد و آباد رکي مان خوش نصيب آهيان مان پاڻ کي اڪيلو پئي سمجهان پر نه منهنجي لاء سڀن اچي هن سان ڳالهايو جنهن به رکي آهي ان کي سٺا جواب ڏنا اٿن هر پيج تي هليو آهي سو الله سائين انهن کي خوش رکي پنتن پاڪ جنهن جنهن منهنجي لاء منهنجي حق ۾ ڳالهايو آهي منهنجي دل سان دعا آهي ۽ جنهن به اهو غلط ڪيو آهي ڪرڻ نه گهرجي ان کي ڪير به آرٽسٽ هجي ڪا به نياڻي ڪنهن جي لاء به خدا را ائين نه ڪيو اهي غلط ڳالهيون نه ڪيو اسان جي سنڌ ۾ ٻيا ئي ڪافي مسئلا آهن بس اسان جي سنڌڙي کي مولا آباد رکي پنهنجي سوچ کي سٺو ڪيو بس منهنجي منهنجي التجا آهي ائين نه ڪيو آئون به نياڻي واري آهيان هڪڙي ڌي آ مونکي ٻچڙا آهن مونکي خدا جي واسطي ائين نه ڪيو مان مان غريب آرٽسٽ آهيان مون سان ائين نه ڪيو بس ٻيو وڌيڪ آئون ڪجهه چئي نه ٿي سگهان.